بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تربت ءِ توار مراگش ءِ برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات، وش ءُ آسودگیں زندے بہ گوازینات ءُ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مہ گندات ءُ گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان بات انت۔ اے دیوان پہ شما سمبھینتگ جلیل احمد بلوچ ءَ۔ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مئے مروچیگیں کیپٹن، کہ مئے گوما مروچیگیں کیپٹن انت محمد الیاس، کیپٹن محمد الیاس ءُ آئی ءِ ہمراہی ءَ پذیر کریم نودیزی کہ مئے توار ءَ دور ءُ در بروک انت، بلے منی دیم پہ دیم نندوک ءُ شیشگ ءَ آدیم منی کیپٹن گوما کہ توار ءَ مئیگا سر کنائینگ ءَ انت۔ شمئے گوشانی ندر کنائینوک انت جاوید صالح بلوچ۔ ما، مئے سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی جون ءِ ماہ ءِ 10 تاریخ انت، 2022 ءِ سال انت۔ ذوالقعدہ ءِ مروچی جاوید من نزانی چنت انت۔ 10 ذوالقعدہ انت۔ ایشی ءَ بھی 10 انت تو آئی ءَ بھی 10 انت۔ دوئیں سیم ایز it is روگا ہاں گڑا شر انت۔ بزاں 10 ذوالقعدہ انت تو پدا یک ماہے سرجمیں پش کپتا عید قربانی ءِ واسطہ۔ جی ہو، بازیں مردم کہ استیں مزنیں عید ءَ ہمے واسطہ کمکے چی بی دل تپرکہ بی کہ اے عید ءَ حال نہ دنت تو کیت ایں۔ جی، چوش کہ دود ءِ پدا ما ہم ہمے گپ جتگ انت کہ ما وتی دیوان ءِ توکا لہتیں دریں دانک ہم کاریں، گوہریں دانک ہم کاریں، دیوان ءَ ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ ءُ آئی ءَ چہ ابید ما دیوان ءِ توکا اے ہم جار پرینتگ ات کہ وتی گلیں گوشداروکاں کہ مئے گوشداروک انت، کجام وہد ءَ چہ مئے گوشداروک انت ءُ آہانی ہم گوما گپ ءُ تران ہم بیتیں۔ ءُ مئے چو مروچیگیں دود ءِ پدا مئے مروچی کہ گوما ہمراہداری کنگ ءَ انت، مئے یک لسنرے، مئے یک گوشداروکے کہ آئی ءَ وتی قیمتی وہد ءَ چہ وہد کشتہ ءُ اتکہ اسٹوڈیو ءَ ساڑی ءُ جاڑی انت۔ آئی ءِ گوما ہم گپ ءُ تران کنیں، آئی ءِ ہم نام ءَ گوں شما ہوار گیجیں، بلے بندات ءَ کائیں وتی گوہریں دانکانی نیمگ ءَ۔ جاوید۔ مئے جی، ما اش کناں گڑا زاناں، من اش کناں گڑا زاناں، گنداں گڑا دربراں ءُ یاد گراں ءُ کارے کہ کناں گڑا آئی ءَ سرپد باں۔ جی ہو، گوں احمقاں ہچبر گپ ءُ باوست مکن کہ اے ترا، بلکنا گوں احمقاں ہچبر گپ مجن کہ اے ترا چکاں کننت ءُ وتی برابری ءَ کارنت، گڑا تجربہ یا کتہ کاری ءِ تہا ترا پروش دینت۔ جی ہو، زندگی باز کسان ءُ گونڈ انت۔ انسان ءِ لوٹ ءُ واہشانی یا لوٹ ءُ واہشتانی مزنیں درچ، بزاں سلسلہ ناسرپدی یے ءُ ناسرپدی یے نہ انت، گڑا چی یے؟ جی ہو، یک سوالی ءِ نشانے۔ وہدے کہ آمید گس ءَ، بزاں ما بوشاں کہ عدالت ءَ، وہدے کہ آمید گس ءَ انصاف زوروکانی دست ءَ بہ بیت، گڑا چاگرد برباد بیتیں۔ وہدے کہ ارس چہ چماں در کاینت ءُ انارکاں شتور گران بنت، گڑا مردم سرپد گڑا بہ بیت کہ درد بوتگی۔ بلے وہدے کہ ارس چمانی راہ ءَ گٹ ءَ کہ برونت، گڑا بہ پسنت، بزاں کہ تو چہ تہا چہ پرشتگ ئے۔ اگاں کسے وتی تہا ہچ عیب مہ گندیت، گڑا آ سرپد بہ بیت کہ من آ مردم بزاں آ مردم ءَ جہالت ءِ ہمے گڈی سیمسر ہم گوازینتگ۔ یک مردمے کہ وتی توک ءَ عیب مہ گندیت، گڑا آ سرپد بہ بیت کہ اے مردم ءَ جہالت ءِ جاہلی ءِ حد توام کتہ۔ اے بوتاں مئے مروچیگیں گوہریں دانک۔ مرچی ما گپ جنیں، پردہ ءِ سرا ہم گپ جنیں، مرچی ما گلگدارے ہم کنیں، پرچہ کہ مئے وہد ہم یک شارٹیں وہدے یا داروکیں وہدے کہ فسکل ایئر گوشگ بیتیں، یقیناً ملکی بجٹ پیش بوگا ایں۔ مروچی 3 بج ءُ 45 منٹ ءَ، 3 بج ءُ 45 منٹ ءَ گڑا ما لنک اپ بیں ءُ سرجمی ءَ شما مئے اے بجٹ سیشن ءَ قومی شنگکاری ءِ تک ءَ ما اسلام آباد ءَ چہ گوشداشت کت کنیں، ریڈیو تربت ءِ توسط ءَ چہ ہمے فریکوئنسی ءَ چہ کہ شما نوں مارا اشکنگ ءَ ئے۔ مئے انجینئرز ٹیم ءِ جہد برجاہ انت کہ اودا نندوک انت شفٹ انچارج پذیر کریم نودیزی، گڑا آ مئے توار ءَ شمئے گوشانی ندر کنائینیت، بلکنا مئے توار ءِ ہمراہی ءَ شمارا قومی شنگکاری ءِ تک ءَ بجٹ سیشن ءَ کہ بجٹ کہ پیش کنگ بیتیں قومی اسمبلی ہال ءَ، آئی ءَ ہم شمارا گوش دارائینیت۔ گوش بدارے بجٹ ءِ توکا چے چے مان بی، او خاص کر تے طبقہ دار یا تنخواہ داریں طبقہ آئی ءِ لوٹ ءُ پکار ہمیش انت کہ منی تنخواہ گیش بہ بیتیں۔ چونکہ مرچی ما پردہ ءِ سرا گپ جنیں کہ پردہ ما در حقیقت ءَ چی، چون، چے وڑ گندیں، ءُ پردہ ءِ سرا بزاں مئے بنگپ ءُ موضوع انت۔ بلوچ راجمان ءِ توکا پردہ کدی ہات کہ مائیگریٹ بوت ہات کہ یا کہ بلوچ راجمان ءِ توکا پردہ ہستیں یا کہ نیستیں۔ دومی گونگا ما گندیں کہ مرے دور ءُ باریگاں ما وتی دیما ہم چیر دیاں، بازیں انچیں لیکہ بنیاد، لیکہ ہستاں کہ بازیں مردماں وتی دپ ءِ پردہ کتا، بازیں مردماں تہنا وتی چم ءِ پردہ کتا، بازیں مردماں وتی سر ءِ پردہ کتا، بازیناں وڑ وڑا پردہ کتا۔ چوشکہ مئے مرچیگیں مہمان انت کہ ما آئی گوما گلگدار کنیں، آ وتی پجارا وت کنائینیت ءُ آ کجے نندوک انت۔ وش اتکے۔ وشنام باتے۔ وتی نام ءَ بگو، وتی پجار ءَ بکن۔ منی نام اسد برکت دیانی، منی پت ءِ نام برکت علی، من نشتگاں بوگ زامران بازار ءَ۔ جی، جی، تو شما چون چے وڑ ریڈیو ءَ اتکے اور ریڈیو ءِ شوق شمارا چون بوت؟ کیا شمارا سکین دات؟ کیا شمارا اے نیمگا آورت یا وت یک شوقے بوتا اور ریڈیو شمارا داتا چی؟ اور چنت وہدیں اور چنت ریڈیو تو سوتکگ و جنجال کتا، پریشان کتگاں، چگل داتگاں یا چنت گیس تو سوتکا ریڈیوانی توسطا؟ سر، باز وشیں و زیبائیں تو منا سوالے جست کو۔ سر، من وہدے کہ ششا وانگا بوتگاں، گڈ من ٹیچر ماسٹر اقبال بلوچا، ایشیا منا گو کہ مئے اسٹوڈنٹان دیما گو، گوشتے یک ریڈیو ہستیں، آئی نام تربتیں۔ او منی پتا ہوں یک ریڈیوے بوتا پیشا، آ ٹیم ہم گونڈ بوتگاں، 5 سالے بوتگاں، 10 سالے بوتگاں، آ ٹیم با منی پتا بی بی سی نیوز گوش داشتا۔ گڈا وہدے کہ من ریڈیو زو، من وتی کرا زو، من پکو من چارے شریں سرحال ہستیں، او سرپدی مردماں رسیتیں، گڑا پمے وہدا من گے ریڈیو زو، منی ریڈیو من گوشے منی استادے۔ پرچہ کہ مرچی ما ادا آتکگاں، من نشتگاں شمئے دیما، اے ریڈیو بدولتیں۔ اگر ریڈیو مہ بوتیں، گڑا ما تو دوئیں ادا نشت کت نہ کتگا۔ ریڈیو مہ بوتیں، من تو نشت کت نہ کتگا۔ جی من ہو۔ گوشی ریڈیو مہ بوتیں، ہوٹلے بوتیں، من تو نشت کت کتگا، دفترے یا لوگے یا انچیں پچیں دیوانے بھی من تو نشت کت کنے۔ سر، من تو نشت کت کنے، بلے ما بیچارے ما وتی آواز را پجارینت کت نہ کنے۔ تئی گپ ءِ مقصد ہمیش انت، مئے گلیں گوشداروکے کہ مئے گوما جڑتا، ما چارنے کئے انت و آ چے گوشگ لوٹی، ترا جست کنگ لوٹی، یقیناً ترا جست بکن، مرچیگی روچ تئی انت۔ جی، السلام علیکم۔ وعلیکم۔ جی واجہ، کئے چہ کجا چی و چے جست کنگ لوٹے مئے مرچیگی مہمانا چی؟ جی، جی، عبدالرشید انڈاری۔ اسد برکت دیہانی کہ مئے مرچیگیں مہمان انت، و آ گوں شما ہمتران انت و آئی ءَ را اگہ جستے کنگ لوٹے کتے کنے۔ خدیجہ، بچار تئی نیٹورک گوما سک است، ہمے اشارہ نہ کنگا ایں، دو روچ سئے نیٹورک صحیح سا۔ منے صحیح بکنی۔ ارے۔ سارے ترا یک چیزے گوما است، یا تو ڈی ایس سمجھ میں یا منی نیٹورک سامنے وریا۔ ہاں، تئی داتگیں نگنا ما ہنچو ورگاں کہ بے نباں۔ اے مہمان وقتی ما وش اتک گوشاں۔ جی۔ وشنام باتے۔ جی۔ واقعی نیٹورک کہ گپ جاں، نیٹورک رواں۔ پدا ہتکاں۔ پدا شتاں۔ پدا شتاں، پدا شتاں۔ جی۔ عبدالرشید انڈاری گوما جوڑتگ ات لائن ءِ سرا، بلے آئی کرا توار گار گور بوت۔ بہرحال ما پہلی لوٹیں عبدالرشید انڈاری، جہد بکن کہ تو مارا ٹیلیفون کنے۔ مئے او کجام یک گوشداروکے کہ مئے ٹیلیفون کا مرچی مئے دیوان ءِ توکا کہ مئے گلگداری بہریں کہ مئے گوشداروک و مان و مرچیگی مئے گوشداروک کہ شما مئے گوشداروک ءَ را جست کت کنے کہ آئی ءَ چون شوق بوت و کدی ریڈیو ءَ اتکا و ریڈیو ءَ چی آئی ءَ را کجام کجام دیوان ءَ گوشدارگ ءِ شوق استیں و چی چی ریڈیو ءَ چی در برتا۔ جی، یک دگہ ٹیلیفونے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی واجہ، کئے چہ کجا چے؟ ایاز حسرت گپاں سر۔ جی، جی، ایاز جان، وشدل باتے۔ ایاز، مرچی مئے دیوانا یک مہمانے اتکا، مہمانا اگہ تو جستے کنگ لوٹے جستا بکن، بلے ریڈیو توارا کم کہ جال بکن تانکہ آواز ریفلیکٹ مہ بی نا۔ سلامت باتے سر جی، ما وش اتک کناں واجہ اسد برکت صاحب ءَ را۔ وشنام باتے۔ چوکہ واجہ یک مزنیں شوقینے، واجہ ریڈیو ءِ گوما ایشی ءَ باز یعنی مہر و لگاؤ ہستیں۔ چوکہ ایف ایم 96 ءَ بھی ہستیں اتکا و وتی ہما دریں دانکیں گوشتگاں، یک باز یعنی سمجھداریں ماشاءاللہ کالرے و لسنرے بھی سمجھداریں۔ اور ماشاءاللہ باز یعنی ریڈیو گوما سر ایشی ءَ را سک باز یعنی مہر و محبت ہستیں، چو ما ایشی ءَ را یعنی دیستا اچے کہ اسٹوڈنٹ ماشاءاللہ ذہین ہے، وانندہ مردم ہے ماشاءاللہ۔ بلے، بلے۔ بلے۔ او سر جی منی طرف ءَ استیں کلیں گوشداروکاں واجہ اسد صاحب ءَ را، ترا و تئی پوریں ٹیم ءَ را لکھانی لکھ سلام برسی، روچ تئی وش با سر۔ جی، جی، اگاں جستے استیں اسد ءَ را بکنے ریڈیو ءِ حوالہ ءَ۔ سر، منا ہچ جست نیست سر۔ اچھا۔ برکت صاحب ءَ۔ اچھا، اسد برکت ءَ چی جست نیست۔ ایاز حسرت کہ مئے گوشداروکے کالرے بی کہ یک دو روچ مئے کرا پیداکیں، مئے دیوان ءَ بہر زوری۔ شما بگوشے کہ شما اگاں یک روچے ریڈیو مہ بیتیں، شما چون بے؟ سر، ما سک بے وار بے تاہیر بے۔ جی ہو۔ نزانے چون بکناں؟ جی ہو۔ مقصد یک چیزے پورا تئی گار ایں مرچی۔ جی ہو سر، سر وہدے کہ مراگش نبا مئے کرا، گڑا منی کرا کتابوں ہستیں، اخباروں ما وانا انگلش، و بکوں انگلش ہستیں ما وانا، بلے من انگلش کتاب زوراں، من یک لینے وانا، من دل گوشی ما وانی، بلے وہدے کہ من ریڈیو منی کرا بیتیں، من کتاب دیما بکن پورا یا وانت کت کناں۔ اچھا، ریڈیو بھی گوشدارے، کتاب ہم وانے۔ بزاں یک، بلے دو دو سوب کہ اسیں بیک وقت اے چون ممکن ایں؟ سر ما کت کناں۔ تو چون کت کنے؟ انچو سر۔ نہ، کنگ و بی، گڑا تئی حیال کہ ریڈیو نیمگا بی، گڑا تئی کتاب نیمگا نہ بی۔ حیال سر منی دوئیں نیمگا ایں۔ دوئیں نیمگا چو من سرپد بی۔ بہرحال اے مانگیشتیں گپے، بلے اسد برکت دیانی گوشگا ایں کہ ما کتابے کہ دیما کناں، آ ٹائما کہ ریڈیو چالو بی، گڑا ما دوئیناں وتی کتاباں ہم سرجم کناں، او پدا منا، ما نزاناں کہ چہ وہدی کتاب کٹتا۔ اے ٹائٹل کٹتا۔ خیر، اے یک نوکیں گپے پہ ما، ما وتی گلیں گوشداروکے مئے گوما جڑتا، باریں چی گوشی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، قدیر جان۔ جی، جی، وشدل بات لال دیدار چہ شادی کورا۔ جی ہو۔ جی، جی۔ لال دیدار، مئے مرچی دیوان ءِ توکا مہمان اسد برکت دیہانی۔ اسد برکت دیہانی ءَ وہ یک انچیں گپے جت کہ منا وہ ہچ رنگا، منا باور کنگا نہ ایں۔ تو مکن نا، نو ترا باور بی نا۔ منی باوری کاری نہ ایں۔ اچھا، تو چی گوشے؟ نہ، نہ، اسد گوشے من کت کناں۔ اے چیز، اسد جان، بلکہ ٹیلنٹ والا مردمے، سہ سہ کار بھی کناں، چار چار کار بھی کناں، جی، بلے بالکل۔ بہرحال مئے گوما نبی۔ اچھا، گوما نبی، آؤ۔ اچھا، من نو اسد جی نیمگا کئیں، اسد جان، تو ڈاڈو وشے برابر ئے بابا؟ شکری سر، تو جوڑ وشے برابر ئے؟ من ٹیٹ اوں، مچ سیاہگ ءَ تچک اوں، شمال گوات کشگ ءَ سک وش ات، تئی آواز ءَ گوشدارگ ءَ مرچی سک مزہ دئیگ ءَ ایں۔ وشنام بات ئے۔ اچھا، منی جست ایش اِنت، جگر ترا اے سجہیں لسنرانی توکا کئے دوستر بی گیشتر؟ من ءَ ترا دوست بی۔ تئی کندگ سک وش آں۔ گوشی تو من ءَ دوستر ئے، تئی کندگ من ءَ دوست باں۔ اچھا، منی کندگ ترا دوست با، چلو ٹھیک ہے، تئی مہراں، اللہ ترا سلامت بکن۔ باقی ترا جو اے گپ جنوکاں، ما چے گوشنے، جارچین گوشنے، کمپیئر گوشنے، جی۔ ایشانی توکا ترا کئی مراگش دوست باں اور کئے ترا گیشتر دوست بی؟ من چونائی ءَ درو سک شر آں، درو ڈولدار آں، درو وتی پروگرام ءَ یک جتائیں اندازے ءَ کناں، بلے من ءَ قدیر واحد ءِ پروگرام سک وشی بیتیں۔ پرچہ کہ ما ہرچی قدیر واحد ءَ بگشاں، ہرچی کت کت کن، جیسا کہ اگاں انوں ما اتکگاں، ما شمئے دیما اتکگاں، لہتے گپ جنگا، اے قدیر واحد ءِ منتوار آں کہ منا ادا لوٹارینتگ ءُ شمئے دیما دو گپ جنگا آں۔ اچھا، پمیشکا قدیر واحد تو سفارش نہ کنگا؟ جی ہو۔ نہ، لال دیدار، من نوں ترا ہمے جستاں، ما نوں اصل ہمے جستاں تو ریپیٹ کن لالا را۔ جی ہو، لال ترا کے دوست بی؟ ترا کجام لسنر دوست بی؟ کجام لسنر دوست بی؟ لسنر منا درائیں دوست با، منا انور بلوچ زیادہ دوست بی۔ انور بلوچ زیادہ دوست بی۔ چیا دوست بی؟ جی بھائی، گپ منا سک وش با۔ نو چیا دوست بی نو آئی یلہ دے نا، نو زانے چی وشے؟ دیمے جست اسد جان، زانے چی؟ اسد جان، دیمے جست ایشیں کہ ترا لسنرانی توکا انور اگہ دوست بی، گڑا ترا مئے جارچین و کمپیئرانی توکا کے دوست بی؟ جی ہو۔ ترا جارچینانی توکا کے دوست بی؟ منا باقر علی شاکر سک دوست بی۔ باقر علی شاکر۔ تئی ووٹ کسے باقر صاحب۔ باقر صاحب چی ترا دوست پاں؟ آئی انداز گفتگو۔ گپ جنگ انداز سک وش بی۔ آئی ریڈیو توکا انچیں اندازے گپ جن کہ من چی بگوشیں ترا۔ جی، جی۔ پورے گوادر تربت سجیں ریڈیو ءِ جو ہرچی کہ جارچین ءَ نا، ایشانی ریکارڈ ءِ پشتا۔ سوائی تریں۔ سوائی تریں۔ آئی اسٹائل۔ آئی انداز بیان ہما وڑیں کہ ہما طریقہ کہ ریڈیو ءِ جیسا لوٹ ہے کہ ریڈیو چے لوٹی ہما انداز گپ جان۔ بالکل۔ کوہنے مئے استادے اور آئی انداز گفتگو یقیناً نہ ایک ترا بلکنا۔ تو بھی گوشدار خیر دیما تعریف کرے وش اللہ بلے دومی نمبر توے سنگت۔ سنگت دومی نمبر تو ما داتا۔ او، چلو ٹھیک ہے، اگاں ووٹ بہ بی، بلے تئی ووٹ کم از کم منا و نہ رسی۔ اگاں رسی تو دومی نمبر۔ نہ رسی، تو سفارش کنی، ڈنا پدا کمو ورک کنی دا اودا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، شر۔ سلامت بات ہے، وش دل بات ہے۔ فرمائشی ہستے گا شما پلے کنے تے بھائی۔ مرچی وہد سا کم ہے، کجا فرمائش ہے بارے بگوشے؟ نور خان بزنجو توارا مئے دل ءِ پاکیں قرآن ءِ اولی آیات بئے۔ مئے دل ءِ پاکیں قرآن ءِ۔ ہو۔ ہاں، صاف نہ ہے۔ گوشی ہستے، نہ، نہ، گوشی پربند ہستے، بلے اے صاف ہے پربند۔ یار، ہفتگی بھی میں لوٹگا انہیں۔ ایشی آ اوریجنل نیست ہے، اے دومی ہستے کہ صاف نہ ہے۔ جاوید انچوش ہے۔ او، گڑا سوری۔ گڑا سوری۔ شمارا دل پرمائے، thank you. جی، جی، وشدل بات ہے۔ لال دیدار کہ یک شریں مئے لسنرے، و یقیناً شمارا ہم دوست بی، مارا ہم لال دیدار دوست بی۔ و یقین بزاں منا وتی درستیں لسنر دوست باں، بلے لہتیں لسنر کہ باں منا آ سک دوست باں۔ آہانی توکا اول نمبر لال دیدار ہیں کہ آئی ءِ انٹریکشن، آئی ءِ انداز، آئی ءِ گوشگ و آئی ءِ معلومات، آئی ءِ کہ استیں زبان ءِ نرمی، شیرکنی منا سک باز دوست بی۔ انور ایرونکی ہم منا دوست بی۔ و مئے دگہ یک لسنرے بوتا، آ مئے لسنر بوتا ظریف نامیں چہ پسنی ءَ، آ ہم منا دوست بوتا۔ و آئی ءَ چہ ابید کہ استیں عدنان، میر عدنان بوتا چہ بلیدہ ءَ۔ و اسلم ڈنڈاہی بوتا کہ چہ مندا چہ مارا مئے ریگولر کالرے بوتا، آئی ءَ ہم مارا گوش داشتا، آئی ءِ انداز ہم منا سک باز دوست بوتا۔ اور ابید چرائی ءَ چہ مئے بانکیں سنگینیں گوہارے یاسمین دہانی کہ تئی سیاد ایں۔ جی۔ آئی ءِ ہم منا انداز گفتگو سک باز دوست بی، بانک نازشی انداز گفتگو منا دوست بی، او بلکنا بانک نازشی انداز گفتگو منا اے واسطہ دوست نہ بی کہ لسنرے، بلے منا ایز اے جارچین آئی انداز سک باز دوست بی کہ مشاں آ کہ استیں پروگرام ءِ حوالہ سک باز وش گپ جنت، شمئے انداز منا دوست بی، او شما ہم ہمے درچ ءِ تہا گون ئے گوں۔ جی، السلام علیکم۔ کئے چہ کجا چے و چے جست کنگ لوٹ ئے مرچیگیں مہمان ءَ؟ وعلیکم السلام سر، من نازش بلوچ چہ کیچ ءَ گپ جنیں۔ جی، جی، نازش، بگوش کہ مرچی مئے مہمان اسد برکت دہانی ایں و آ کہ استیں مئے یک لسنرے، گوشداروکے، یقیناً تو زانے۔ جی ہو سر، اسد برکت ءَ ما مراگش ءِ توکا وش اتک کناں۔ دیریگیں یک گوشداروکے، باز جوانیں گوشداروکے، کسانی بالاد ءَ کہ استیں ریڈیو گوں ہمگرنچی، مارا باز وشی بی کہ مئے نودربر کہ استیں ریڈیو کتاباں گوں ہمگرنچ ءَ۔ بندات جست منی واجہ ءَ ایشی کسانیں زاگ ءَ کہ تو چوش کہ یک نودربرے ئے، انوگیں نودربر گوں انٹرنیٹ و یا کہ ہما گوں دگہ چیزاں گوں دست گلائش آں، بلے تو چوں ریڈیو ءَ کہ استیں گوشدارگ بندات کتگ، تو چوں ریڈیو ءَ گوں ہمگرنچی؟ و تئی ریڈیو ءِ استاد ہو کئیں و ترا کہ استیں ریڈیو ءَ آیگ ءِ شوق پرچا ودی بوتگ؟ جی۔ جی، منا پرچا کہ انٹرنیٹ ای وڑیں چیز، میڈیا، انٹرنیٹ ای وڑیں موبائل استیں، ای وڑیں منا پمیشکا دوست نہ بی کہ ایشانی توکا مئے ٹیم استیں، ٹیم زوال بیت۔ انو جیسا کہ ما انٹرنیٹ ءَ بزوراں، ما یوٹیوب ءَ برواں، ما فیس بک ءِ توکا برواں، اگاں ویڈیو ءَ بچاراں، اگاں یک ڈرامہ ءَ بچاراں، اگاں یک کارٹون ءَ بچاراں، منی ٹائم ویسٹ بیتیں۔ اگاں جیسا کہ ما یک ریڈیو ہم بچاراں، ما ریڈیو ءَ بزوراں وتی کرا، جیسا کہ ما ساریا گو کہ من ریڈیو ءَ بزوراں، من ششر ءَ وانتوں کت کناں۔ ریڈیو توکا من شریں بلوچی جملہ من سکتا، ساریا من نزانتگاں۔ راہ و رہبند سکتگاں۔ جی ہو۔ ادب و اخلاق سکتگاں۔ جی ہو۔ گپ ءِ جنگ ءِ طرز و طریقہ ہم سکتگاں۔ ریڈیو تو چنچو کسے سرپدی گپت کنے؟ تو کجام کجام وڑیں سرپدی زرت کت کنے ریڈیو ءَ چی؟ سرپدی منا بانکیں گوہار سک باز ملتا، جیسا کہ آ ٹیم ءَ راشد اشرف ءِ پروگرام بوتا، بلوچی بتل بوتا، بلوچی بتل و ما زاناں، جیسا کہ اگاں یک جارچینی ءَ یک چیزے جست کتا، جیسا کہ دنتان آ کجام چیزے، یک برے مردم ءَ رسی، دوبارہ رسیتے پہ سیمی رندا بہا زورگ لوٹاں دنتان، ہمے وڑیں چات استیں، اے من سکتگاں ریڈیو ءِ بدولتا۔ باز وش، زبردست۔ اللہ پاک ترا دائم وش و سلامت بکنت، ہمے وڑ ریڈیو ہمگرنچ بوت، سلامت بات۔ وش دل بات۔ بانک سنگینیں گوہارا باز شریں اندازے ءَ ترا جست کت و یقیناً آئی ءِ پسہ ہم شما داتاں۔ و بتل شما ہم چہ ریڈیو ءَ سکتگاں۔ نوں بتلانی توکا بچے یک بتلے استیں، اسد برکت جان، کہ آ بتل ایں، اے بتل ءَ منا درست بیگاں بدے۔ تو دیریں گوں ریڈیو ءَ تو بتل ءِ نام گپتگا۔ نوں، آہا، یقیناً تو اشکتا۔ گوشی، مسوچ لوگاں کہ پرا ہریدیں یا بسوچ لوگاں کہ پر ہریدیں یا بسوچ لوگا کہ پرا ہریدیں۔ نوں اے بتل چون گشیتیں، شر چون ما بگوشیں؟ سر، اے ما اش نہ کتا۔ اش نہ کتا۔ لہتے ما اش کتا کہ تو گشے بگو۔ کجام درشان بکن، ما ہمے اش کتا کہ ہاں، ہاں۔ اشتر ببو، ہر اشتر ببو دور بچار، ہر مبو سرمبا مچار۔ وائے وطن اشکیں دار، پول پٹکا و اچی، اشکیں ملگ و اچی۔ چی، چی، چی؟ پول پٹکا و اچی۔ پاگ پڑکا پچی، اشکیں ملا۔ پاگ پڑکا پچی، اشکیں ملگ و ہچی۔ جی ہو۔ ایشانی پدا پژدرے ہم ہستیں، اے ہم زانگ لوٹی۔ گوشی علت چہ باسکان کہ کمان تیران نہ بارت اور دگہ یک بتلے اگر من بگوشاں، بتل سک بازاں، بتل یعنی تل ما تل کنگے من کہ چو میرو ءِ لڑا گنداں بالگتر۔ گوران چراگ جائیں۔ گورانی چراگ جائیں۔ گور یک آسکے ناپیدیں شکلے۔ جی ہاں۔ او انور ایرونکی ہم مئے گوما جڑتا، ما جہد کنیں کہ انور ایرونکی ہم بزوریں لائن ءِ سرا۔ بلے دگہ لہتیں بتل انگت بگوش۔ دگہ روگن رتکگاں آکا تو رندا چی جنے جاکا۔ آہا، زبردست ہیں۔ سر ہمیشاں، دگہ ذہن بس، بس ہمیشاں۔ جی، بتل ءِ معنی مقصد اش انت کہ خراسان نان ہاسان، نان ہاسان پکار آسان۔ اے ہم یک بلوچی بتلے، ایشی ہم پژدرے ہستیں۔ بلے نوں لہتیں انچیں بتلاں کہ کمکے چو مانگیشتگاں نا۔ لہتیں انچیں بتلاں کہ آہانی اہمیت ہلاس بوتگاں۔ نوں بالفرض پیش زمانگ ءَ ہمے گپ جنگ بوتگ کہ زامات دار ہر مدار۔ نوں زامات دار چو ہرے وڑا کار گپتا۔ نوں آیا واقعی اے ڈول بوتا یا کہ نا؟ نوں زامات چہ ناکو ءَ چہ سیرتریں، پیش ءَ کسے ناکو سیر بوتگاں کہ زامات اش داشتگاں۔ نوں آئی ءَ را دومی دری زباناں ہمے گپ گوشگ بیتیں کہ گھر جمائی نا، اردو ءَ گوشگ بیتیں گھر جمائی۔ تو انچو وہدے معذورانی ہم روچ دارگ بیتیں، اے اسپیشل روچ ہم بنتیں۔ اے روچانی توکا معذور، اردو لبزے، ایشی بلوچی چی بیتیں؟ سر، معذور ہما کہ لنگیں۔ لنگیں، جی ہو، مثلا لنگیں، کوریں، کریں۔ کریں۔ جی ہو، اے کسے ٹوٹل اوورآل معذور گوشگ، بلے اردو زبان ءَ۔ معذور، جی ہو۔ نوں ایشی واسطہ بلوچی لبزے اگر ما کارمرز بکنیں، گڑا چی بیتیں؟ سر، بلوچی ما اش نکتا۔ بلے مئے ریڈیو ءِ توکا کہ ہما مئے حال کہ کاہنتے، اے حالانی توکا باقاعدہ اے روچ کہ بیتیں، آ ایشی نام ءَ زانے چی دنتے؟ نیم توامیں مردم۔ بلے نوں من زاناں کہ نیم توام فٹ بی یا نہ بی، بلے منا، ما اتفاق کت نہ کنی نیم توام، بلے باز گوشی کہ مونس ایں۔ ایشی واسطہ لبز مونس ایں۔ و باز مردم گوشی نا عاجز ایں، اے چہ چماں عاجز ایں، اے چہ پادا عاجز ایں، اے چہ گوشاں عاجز ایں۔ نوں اللہ عالم عاجز پہ چیا کارمرز بیتیں، بلے بزاں اے ہستاں، بلے انور ایرونکی ءَ گوشداریں۔ جی انور جان، وش اتکے۔ وش نہ وہدے سر۔ منا پہل کن کہ 2 کلدار و 50 منٹ مبو۔ نہ، 2 منٹ و 50 سیکنڈ۔ اے چون ءَ کٹی 5000 ملتے ہیں؟ اچھا، ماشاءاللہ، باز زیما، باز زیما۔ مرچی اتکا تئی سنگت اسد برکت کہ باز جوانیں گونڈوے اور آئی ءِ عاقبت روژنا ہیں۔ ادب و اخلاق ءِ زمرہ ما بچاریں، آئی ءِ ذہنی ردوم ما بچاریں کہ واجہ توکا بہ یک وقت یک کوالٹی ہستیں، آ کوالٹی اشیں کہ آ گوشی ما ہردیں کہ ریڈیو چالو بی، گڑا ما کتابا شری سرا ونت کت کنیں، اگر ریڈیو بند بی، گڑا ما کتابا ہم ونت کت نہ کنیں۔ منا سبق ہم یاد نہ بی۔ اور من دوئیں چیزاں جج کنیں اے ٹیمبا۔ جی، اولی شما درستاں سر اسد جان ءَ وش اتک گوشاں و اسد جان ءِ کرا باز مطلب 2 روچ 3 روچ گوازینتا و شر مطلب آرا پٹ و پول کتا و جست و پرس کتا و من مطلب اسد جان ءِ بارا دستیں چیزا کو سرپدا ہوں اشکاں زیادہ جست کنگ نہ لوٹاں۔ دیوان وش اتک گوشاں۔ وش نام باتے۔ دیدارے گا، سنگتے گا۔ میگما بائک وقت یک کارے بی، دو میگما نہ بی۔ دو کار نہ بی، یک کارے بوت کت کنتے۔ جی۔ او پدا یکے مطلب چو نوشیں گپے مئے کلیں گوشداروکانی واسطہ کہ مئے ہمگنگل، مئے دوست، مئے سنگت پذیر جان ءِ، پذیر کریم ءِ مطلب چی ٹرانسفر بوتگ گوادر ءَ، مطلب مئے ادا چہ چیزے فی الحال مدت ءِ واسطہ ادا چہ روگا ایں۔ ما سرپد نہ ہوئیں گپا، تو چون سرپد بوتے؟ ما سرپد بہ دست دور نے سر۔ اچھا، ٹھیک ہے۔ پذیر جان گوں ما ہمگرنچیں، پذیر جان ءِ جگہ نہ روتیں، پذیر کہ استیں یقیناً اگر آ روتیں، آ مئے ریگولر کالرے ہم بوتا، ما ہمے امید ءَ چہ پر امید کہ پذیر مارا گوشداری و دوستداری۔ لک منت وار انور جان آہگے گوں ما ہمراہداری کنگے و ترا کہ استیں ووٹ داتا لال دیدار کہ تئی منا انداز گفتگو سک دوست بی۔ ترا کئی دوست؟ ہزار سلام برسی لال دیدار ءَ و کلیں گوشداروکاں کہ انی من نشتگ گوشدارگا آں۔ جی، وش دل باتے، وش دل باتے۔ اسد برکت دیہانی دیمترا ما ترا اے جست ءَ کنیں کہ چاچ ہم شما ریڈیو چہ سکتا؟ جی ہو۔ انو تئی وانگی لائکی چونتیں؟ وانگی انو فرسٹ ایئر ایگزام داتگاں، زولوجی بس بچتا۔ اچھا، زولوجی۔ بزاں فارغیں۔ بزاں زولوجی بچتا و فارغیں۔ جی ہو، سیکنڈ ایئر انو۔ وانگا چہ رند شمئے ارادہ چی ایں؟ شما چی ہے جوڑ بوگ لوٹے؟ من گوشاں کہ من وہدے کہ سیکنڈ ءَ پاس کناں، من برواں کوئٹہ یا اسلام آباد ءَ من بواناں، ریڈیو ءِ اسٹیشن منیجر ءِ تیاری ءَ بکناں۔ ریڈیو اسٹیشن منیجر ءِ؟ جی ہو۔ اے نوکیں جوابے بو۔ مقصد تو آہگ لوٹے ریڈیو ءَ۔ جی ہو۔ یعنی تو گوشے کہ ما ایز اے پروگرام پروڈیوسر جی یا ہو۔ کہ کوآرڈینیٹر۔ کوآرڈینیٹر ہم بوت کت کناں یا چی بنت آ تو ہستاں۔ بلے تو ریڈیو ءَ تئی دلچسپی گیش ایں کہ تو شما گوں ریڈیو ءَ منسلک بہ باں، گوں ریڈیو ءَ ہمراہداری منی بہ بیتیں۔ جی ہو۔ ما واناں و زاناں و ریڈیو ءَ کار کنگ لوٹاں۔ یقیناً ما، مئے دعا گوں تو گوناں گوں کہ اللہ ترا سوبین بکنا و شریں جہتے ءَ تو ریڈیو ءِ یک سروکے بہ باتے۔ من ترا بہرحال وتی ازمپشن ءَ سک باز دور بکاں۔ من گوشاں کہ تو مئے ڈائریکٹر جنرل بہ باتے۔ آمین، ثم آمین۔ سجے ریڈیو ءِ مستر کہ تو بے، گڑا منی ءُ جاویدی تماشا بی۔ ما دگہ ہچی نہ لوٹاں، چہ تو چی لہتے فیسلٹی لوٹاں کہ آہانی نام انت آر آر ٹی، بزاں رینٹ ریزیڈنشل چارجز کہ بندے، ما بس ہمے چیزا لوٹاں کہ مئے لہتے وہدیں کہ بندے، ما اے چیزے ہم لوٹوک باں، لہتے مراحتانی ہم لوٹوک باں کہ پدا تو بلکن ہمے گپاں بزورے۔ بلے گوشاں کہ ہما گپیں، ما چی بگوشاں نوں؟ خیر، گوں تو گپ جنیں اور اللہ ترا سوبین بکن، ما دعا کنیں اور ہرچی پہ زانگیں و زانگ پہ وانگیں۔ زانگ پہ وانگیں۔ جی ہاں، سوبین باتے۔ اور لیب ءِ پڑا شما لیب ہم کنے؟ سر، لیب ءِ من زیادہ شوق نے۔ نہ، لیب بچار لازمی ایں۔ لیب آرام ہم لازمی ایں، تر و گرد ہم لازمی ایں۔ تو چنت وہد پتے گوما وتی مسترینانی گوما گوازینے؟ سر، من جیسا کہ صبح 7 بج بیتیں، 6 بج بیتیں، پاد کاں، من چماں شوداں، جان شوداں، نان وراں، ریڈیو ءَ بڈ کناں، رواں دکان ءَ پک کناں۔ گڑا 8 بجا ریڈیو چالو ایں، تکے شپے 8 بجا اے پیما ہوں من گراں۔ بلے۔ اے پیما گڑا وہدے کہ 8 بج بیتی من دکان ءَ بند کناں، رواں ہمودا پت کرا ریڈیو ایف ایم گوشداراں۔ گوشی بیلاں جہ جنت بانگوائیں، او واب ءَ وپتگیں بہیائیں۔ جی ہو۔ بیلاں جہ جنت بانگوائیں، واب ءَ وپتگیں بہیائیں، او بے چی ہیں، کمیت بے راہیں۔ جی ہو۔ بے زینیں کمیت بے راہیں۔ اے چاکر علی ابرار ءِ شعر ایں، او بے زینیں کمیت بے راہیں۔ ادا کمیت کہ پیداکیں، اے کمیت ءَ زانے چی اے؟ کمیت؟ ہاں، ہاں۔ سر میں اش نہ کتا۔ اوش نہ کتا۔ ایشی ہم ترا سکارینے، گوشداروکاں ہم سکارینے کہ کمیت گوشاں آسکارا سہر و اسپیتیں، چیا بزاں، گوڑہارا، سہر و اسپیتیں اسپارا، آسک من گو اسپیں، او اسپیں، بلے نوں لال دیدار شر کندگ ءَ مچ چیرا۔ او لال دیدار زیادہ نہ کندے، بلے کندگ تئی وشاں، یقیناً چہ شادی کورا چہ من کندگ گوشاں کپگا ہاں۔ او مئے گوشداروکے ہستیں، مارا سا گوشداری عالم تراتی، چہ زامران ءَ چہ آ بزگ سہب ءِ سرا شما کوہ ءِ سرا رواں میسج دیم دیم، منی میسج ءَ تو دیوان ءِ توکا نوانے شاکر زامرانی ءَ پسند کنتے۔ او آئی ءَ را تو چون گندے ایز اے لسنر؟ سر، من بچاریں آئی ءَ ریڈیو ءِ سک مہر ہستیں کہ آ روتیں بلائیں کوہانی سرا، کوہانی سرا کس شت نہ کن۔ نہ، من چوشیں کوہانی سرا نہ رو کہ ماؤنٹ ایورسٹ ءَ پار کتہ۔ ما گوشیں کہ آ روتیں۔ مقصد جہد کنتیں، جہد و جفا کن۔ آ روتیں کہ منی نیٹ ورک منا برسی، کاردامی منا برسی، منی بملی کاردامی۔ او من دانکہ کمیونیکیٹ بہ گوں شما۔ یار چی بزگا منا انچو گوشتا، گوشی تو منی یار چی نام بگر کہ منی پاد تچک بباں۔ ما چو کندتا پھر کہ بھئی اے چونیں گپے کہ اللہ نگہداری تئی پاد کہ تچک مباں گڑا اے ہرابیں گپے۔ و دومی تو وتی کجام کجام لسنرانی گوما ملاقات بوتگے دیستگاں؟ سر من لسنر انور ریرونکی دیتا۔ دگہ رحیم ہمراز پوج من پوٹوی توکا دیتا۔ دگہ بس ہمے من دیتگ۔ وتی کجام کجام جارچین دیستگاں؟ جارچین جلیل صاحب دیتا، قدیر واحد۔ منا و تو سورا ساری بلکن دیستا۔ جی ہو سر، باقر علی شاکر ما کالجا دیتا۔ منی سور ترا یاد ہے نا؟ انا۔ ہچ یاد نہ۔ جاوید صالح دیتا۔ منی سور ترا ہچ یاد نہ۔ تو گونڈ تے سک باز زر چے۔ جی ہو۔ پدا ہچ شانک نہ بوت منی سورا۔ گندے نا کس حال مدے۔ خیر، گپ مقصد ایش کہ تو وتی جارچین ہم دیستگاں، وتی لسنر ہم دیستگاں۔ تو وتی لسنرانا کجام پیغام دیگ لوٹے کہ آ گوں ریڈیو ءَ کجام وڑا گوش بداراں و ریڈیو ءَ چی سکگ لوٹاں، یک نوٹ بکے بزوراں، بزاں کاپی یے بزوراں و آ یک قلمے بزوراں، ہر ہما لبزا کہ آ اشکناں آئی ءَ را بزوراں بلکاں و آئی ءِ مانا ءَ بلکاں دانکہ آ سند بہ بیتیں۔ اے ڈولیں کجام سوجے دئے؟ سر، من وتی پلیں گوشداروکاں ہمے کلوہ دیگ لوٹاں کہ آ ریڈیو ءَ گوش بداراں۔ وہدے کہ آ ریڈیو ءَ گوشداراں، گڑا آ چیزے سکت کناں۔ گڑا وہدے کہ چیزے سکت کناں، جیسا کہ اگاں یک دگہ جاگہے ءَ رواں، اگاں یک انٹرویو ءَ رواں، یک بلوچی جستے کیتیں، آ ریڈیو ءِ بدولت ءَ چہ سکت کت کنت۔ و بایدیں اگاں آ ریڈیو ءَ گوشدارگا یک کتابے چیزے بیتے، اگاں یک نوٹ بک چیزے بیتے، آئی سرا بلکیتے ایر بکن، پرچہ کہ باندات آئی واسطہ کار کار دیاں۔ انو جس ما سے روچ پیسر یک بنگپے کتگ ضمیر۔ جی ہو۔ ضمیر اردو یا یہ بلوچی چی بی؟ ما گوشتگ ات، ترا یاد نہ من گوشی۔ سر، اے وہد ءَ ما ایگزام ءَ بوتگ۔ اے وہد ءَ تو ایگزام ءَ بوتگ۔ جست دو روچ ات پروگرام ایش ضمیر ءَ گوشاں زیر دا و دو روچ ات تو پروگرام گوش داشتا، آ روچ تو واقعی ٹیلیفون نہ کتا، امتحان ءَ دزگٹ بوتگ۔ تو پتارا چنچو وہد دیے، ماتارا چنچو وہد دیے، ناکوانا چنچو وہد دیے، او پتے کجام گپا تو، ترا پتے کجام گپ دوست باں، کجام نصیحت دوست باں؟ سر، ما بچاریں، من پت ءِ درستیں گپ من وش بنت، جیسا کہ انو ما ادا نشتگاں، تئی کرا نشتگاں۔ اجازت گپتا اتکے؟ جی ہو۔ جی ہو، من اجازت داتا کہ برو اسٹیشن ءَ پروگرام بکن، وہدے کہ تو پروگرام کنے تو دنیا ءَ زانے، تئی ماحول پچ بیتے۔ صحیح گوشتی۔ گڑا تو پروگرام کت کنے، جیسا کہ اگا تو ردے کم مزن بے، تو پروگرام ترا اون دیاں شریں، تو وانندہ چیز سکت کنے۔ بالکل، بالکل، ما ترا پروگرام ہم دییں۔ تئی شوق، حب، واہگ و ریڈیو ءَ انچو گیشیں او سوبینی، کامیابی و کامرانی تئی بہتا کپا، تئی نصیب ءَ بات۔ او تئی گپ درہا پیغام اتاں، خاصیں پیغام اتاں، جوانیں گپ اتاں۔ او یقیناً، یقیناً، بلے پدا ما ہمے ترا سر و سوجا کنگ لوٹیں کہ تو بوان۔ او پرچہ کہ تئی وانگے روچ انت۔ او مسترینانا عزت بدے۔ او انچو کہ تو اے سوج کہ استیں گوشداروکانا دات۔ ورگ، دگہ جستے ترا کنیں، ورگ ءِ نیمگ ءَ کائیں کہ وشتریں ورگ تئی کجام ایں کہ ترا سک دوست بی؟ سر، وشتریں منی ورگ نان و شیر ایں۔ نان و شیر ورے؟ جی ہو، روگنے پہ سرے بی۔ ساپیں روگن۔ ساپیں روگن۔ آہا، گڑا چی وشیں۔ تئی جندے پسے شیر پر استاں؟ جی ہو، پسے یکی ہا۔ پسے نام چی ایں؟ پس نام یکی گورگ ایں، یکی بھٹو۔ منی پس چونے؟ تئی پس شکر ایں۔ ٹیٹ ایں؟ جی ہو۔ منی پسے پدا چوکی لگا بوتا۔ تو صحیح ہے؟ صحیح نہ بوتا؟ انا۔ پدا کشتے شیراتش کو۔ دکان کے رات کو تئی پس۔ آ ٹیم دیتگ تئی حیال کپتگ۔ بسکوٹ، مسکوٹ۔ تو بزانگے نا منی حیال کپے، ہاں؟ ٹھیک ہے۔ بہرحال یک ٹیلیفون کو میں جوڑے لوٹی چارنے کے چک جا چی۔ جی، السلام علیکم۔ ہلو۔ جی ہلو، السلام علیکم۔ السلام علیکم، شیخ کلی بندوکان سلیم گپاں۔ جی جی، سلیم جان، وش اتکے سلیم جان۔ جی جی، میں وش اتکنا۔ وش نام باتے۔ تو وش نام باتے، اللہ تو بدے۔ حال وش جوڑ وش، تو حال ہم دے، تئی حال چونے؟ کدی کائیں گو؟ ما سلام تے لوٹیں۔ بدے سلام بابا۔ سلام برسی عاصم مرادا۔ جی۔ درا ماجدا مہرج ترا۔ مہرج ترا، مہرج ترا اشکنے ترا سلام کتا۔ جی جی، مسلم جان۔ جی جی، مسلم شیہک تئی نام ہے؟ او، من نام شیہک ہیں۔ شیہک ہیں، شیہک ہیں۔ جی شیہک۔ سلامت باتے، وشدل باتے شیہک، میں گوشدارو کہ بسول کہنے گیں۔ شریں گوشدارے کہ کسانیں گوگائیں زہگے، ما سرپد بیں کہ شمئے گونگیں زہگے۔ جی۔ اور بہرحال، چونکہ تو منا یک گپے گو، منا تئی گپ نوں چم دگہ ڈول لگاں، تو دگہ ڈولیں، دگہ ڈولیں گپ جنے نا۔ ما چو دیستا کہ منیر مومن ءِ یک شعرے ءِ سرا ما گپ جنگا اتاں، آ گوشی لنککاں تراکینیت نا، منیر مومن گوشی لنککاں کہ تراکینی، ما گوشاں کہ لنککاں ترکینگیں۔ ما ترکینگی گوشیں، پیمازی ہم ترکینا نا، بلے واجہ گوشی تراکینی، نو واجہ گوشت تراکینی، آئی شاعری وتی یک اندازے، تئی ہوں یک اندازے گوشگے، تو شما پسا گندا تئی ترانا کپاں پرچا؟ سر، پرچہ کہ پس تئی ایں، تئی حیال ءَ مہ کپاں۔ ما گوشی بلکن ہم پسے رنگا۔ ہاں؟ تو اناں سر۔ بہرحال، جی، یک ٹیلیفونی چارنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، چے گوشگ لوٹے اسد برکت دہانی ءَ را؟ پہلا ما اسد برکت ءَ وش اتک گوشم۔ وشنام باتے۔ اسد برکت بلکہ منا پجہ نیاری، بلے تو منا پجارگا ئے نا۔ بالکل، عیسیٰ مراد ہے تو۔ اسد برکت ایک تو زانے نا؟ جی، استے سر تئی نام ءَ اشکتا۔ جی، جی۔ اسد برکت ءَ ما سلام داتا، اولا پہلا اسد برکت گوشی منا کس سلام نہ داں۔ ہاں، اولی رند تو سلام داتا، اسد برکت گلگ کتا کہ منا کس سلام نہ دا۔ تو پدا اسد برکت را اولی گشتا تو سلام داتا۔ باز وشیں گپے عیسیٰ مراد، وہد و پاسا وتی گڈی سیمسرا سر بوگی انت، پرچا کہ قومی شنکاری تکا ہم مارا روگی انت کہ اودا قومی بجٹ پیش کنگ بیتیں۔ بجٹ ءَ چہ شما چے امید گندے؟ سر، بجٹ ءَ چہ ما ہمے امید ءَ گندے کہ بایدیں چیز استیں، ارزان بہ بی، مہنگائی کم بہ بی، جیسا کہ انو یکے نوکریں۔ تئی کرا روگن است ڈالڈا؟ اے وڑے سر چیز نے سر، انو روگن کرا روے، اودا بازار روے، یکے پاکستانی 1400۔ اچھا، روگن کرا روے۔ دکان روے، روگن بازورے۔ جی، جی۔ یکے 1400۔ 1400۔ جی ہاں۔ نو قومی شنکاری تکا اسد جان مان تو کنٹینیو بوگا لوٹتگا بلے نہ بوت۔ نو قومی شنکاری تکا ما وتی پروگرام ہمدا کنیں وائنڈ اپ۔ قومی شنکاری تکا رویں کہ آودا قومی بجٹ ما قومی اسمبلی پیش کنگ بیتیں۔ ہمیں امید چہ پر امید کہ وشیں شریں بجٹ بیت، مہنگائی تہا کمی کیتیں، بلکنا تنخواہ داریں مردمانا ہم 10 چہ بگر 15 درصد اضافہ گیشی رسگا انت۔ روان۔ سب کا بہت بہت شکریہ۔ گلگت بلتستان میں حکومت کی جانب سے اسکولوں کے بچوں کو مفت درسی کتب کی فراہمی کا عمل شروع کر دیا گیا ہے۔ اسکولوں کو مفت کتابوں کی فراہمی سے متعلق اسکردو سے ہمارے نمائندے قاسم نسیم کی رپورٹ ملاحظہ کیجیے۔ بہت شکریہ۔ حکومت کی جانب سے گلگت بلتستان میں تمام سرکاری اسکولوں کے طلباء و طالبات کے لیے مفت درسی کتابوں کی فراہمی کا عمل شروع ہو چکا ہے۔ بلتستان ڈویژن کے چاروں اضلاع اسکردو، گانچھے، شگر، تخمینہ لگانا ہوتا ہے اپنے پورے سال کا، اور اسی انداز سے، اور اسی طرح قومیں بھی اپنا تخمینہ لگاتی ہیں۔ اور ہمارے ساتھ فہیم سردار موجود ہیں۔ ابھی ہم آف ایئر جو بات کر رہے تھے، وہ اتنی ضروری بات ہے کہ اس کے بغیر ہم آگے اسی سطح پہ نکلتی ہیں، لیکن ہم نے دیکھا یہ کہ ہم اپنی دھرتی کو تو دیکھتے ہیں، ہم اپنی زمینوں اور آسمانوں کو دیکھتے ہیں، لیکن ہمیں یہ نہیں پتہ چلتا کہ میثاق معیشت بھی کوئی چیز ہے، اس کے بغیر آپ آگے نہیں بڑھ سکتے۔ جی، بہت شکریہ آپ کا۔ میثاق معیشت کے بغیر واقعی کچھ نہیں پایا جا سکتا، کیونکہ دیکھیں، ایک کارواں جو ہوتا ہے وہ ایک ہی راستے پہ چلتا ہے، ایک ہی اس کا ایک ہدف ہونا چاہیے۔ ایک کارواں آئے جائے، جائے آئے، گھومے ادھر ادھر، وہ اس طرح نہیں پہنچ سکتا اپنی ڈیسٹینیشن پہ۔ سو جو پاکستان جس مرحلے سے بھی گزر رہا ہے، ہمیں اللہ کے کرم سے 2 سال اچھے ملے ہیں گروتھ کے، اس کے اندر مسئلے بھی پیش آئے۔ میں